سامعین محترم، موالیان حیدر کرار، پرسداران امام حسین علیہ السلام، دعوت سخن دے رہا ہوں۔ ذاکر ادب کا بہت خوبصورت نام، ذاکر شیر بیاں، جناب ذاکر ملک سیف علی کھوکر اپنے مخصوص و مقبول انداز میں ذکر محمد والے محمد بیان فرمائیں گے۔ ان کے فوراً بعد شاعر آل باب انیس دوراں جناب ذاکر شوکت رضا شوکت رونق افروز ممبر ہوں گے۔ باواز بلند تر صلوات۔ سب بولو نعرہ رسالت،
نوجوان ہاتھ بلند کر کے بولو حیدر حسینیت. اس نعرے دی ہے ضرورت حسینیت یزیدیت یزیدیت محمد وال محمد دشمن دلانت پاک بی بی سیدہ دشمن دلانت جڑا لانت نہ کرے اس دی بھی لانت بآواز بلند صلوات اللہ صلی علی محمد. دعائے مالک چھو وسط رکھے آواز شاد رہو مالک میرے بھائیاں رزق جو وسط عطا فرمائے خلوص نال پوری وی چاہیے تے خلوص والے چہرے تشریف فرما. انتظار نہیں کرمنی اجازت دیو اشراف چہرے نظر پہ آن شریفت دی داستان شرافت دے نال ایک قربائی تو شروع کرنا چاہیے تے اس دے بعد جناب نو سونے تے پیارے دے قصیدے تبرکن جملہ ماتم دا طالب دعا صلوات اک پڑھو جڑی توجہ دا ثبوت اجے کچھ بھائی میرے اس پاس لے نیرل دے پہ انہاں کو نعرہ لاؤ کچھ ہی صلوات پڑھو تصویر کائنات کا عکاس ہے علی. انتظار نہیں کرامنی اہل علم میں پدراڑ دے وچ وضاحت دی لوڑ ہی نہیں انتظار دی لوڑ نہیں بہلول مزاج چہرے میرے سامنے تشریف فرمائے بھائی جی تصویر کائنات کا عکاس ہے علی دل کو جو جگا دے وہ احساس ہے علی. دل کو جو جگا دے وہ احساس ہے علی. اگے آدے اے بندہ مومن تیرا دل کیوں اداس ہے نعرہ لگا کے دیکھ تیرے پاس ہے علی. محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کہ محمد سے
ایک شیر میں واجب سمجھ کے بانیان دے حکم دے مطابق بزرگاں دا پڑھ، اگر بزرگ راضی ہوون دعا کرن تا. اے بسم اللہ جی، ایک سطر ایک قصیدے دی پہلا لفظ ہے. فخر بھائی ایک تینوں بہ گئے ہو، سامنے آ جاؤ تو گل اچھی ہے. ٹھیک ہے جی، تے بیٹھو پھر بولنا سی. ہاں بولنا. اس دا لفظ ہے پہلا علی والے. کی ہے جی؟ سارے بولو. چلو میں وضاحت کرنا بچے واسطے. بانی مجالس علی والے، جنہیں مجلس کرائی. ٹھیک ہے جی. ناظم ممبر سونڈا والے، مووی والے، پڑھن والا، پڑھاون والے، بعد پڑھن والے، جڑے ہوں تک چپ بیٹھے، کوشش کرو سلوات وچ پڑھو قصیدہ شروع کرو. بول پہ میں راضی ہاں بھائی. علی محمد تھوڑے راضی ہوں. علی والیاں دا شوق دس رہے جڑے پاک بارگاہ تشریف لائے ہو، شیعہ سنی بھائی بزرگ نوجوان بچے، تھوڑے شوق کیا ہے؟ دنیا داراں دا شوق ہے گرمی آ گئی ہے تے ٹھنڈے لا کے چلے ویسن پیسے اکٹھے کر کے، یعنی مری لنگ ویسن جی. میں علی والے دا شوق اپنے رزق حلال چوں قطرہ قطرہ ذرا ذرا اکٹھا کر سو، جدو پیسے زیادہ ہوئے سن تھوڑا شوق کیا ہے تسا وننا کتھے؟ واہ یار واہ یار، تسا وننا کتھے؟ اس زمانے چ سطر سنا رہا ہاں بھائی. انہاں دا ہر عمل ایمان دے دنیا تمہاری ہے، انہاں دا شوق مسجد کوئی نگر مردی زماری ہے. مکمل کرنا ہاں بھائی. انہاں دا ہے عمل ایمان دے دنیا تباری ہے، انہاں دا شوق مسجد کوئی نگر مردی زماری ہے. نجف جاویں یہ گھر رہے مجلسہ نہیں چھڑے دے، کر دے تو سجدے ادا
ਕਹਿ ਰਿਹਾ ਜਦੋਂ ਬੱਡੀ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਤਾਂ ਹਾਰ ਰੱਖ ਕੇ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਬਣਾ ਰਿਹਾ, ਉਸ ਦੇ ਬਾਅਦ ਫਿਰ ਤੁਹਾਡਾ ਹੁਕਮ ਹਾਰ ਰੱਖ ਕੇ ਤੇ ਫਿਰ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨਾ। ਠੀਕ ਹੈ ਜੀ, ਤੁਹਾਡੇ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਰ ਪੂਰੀ ਹੋਵੇਗੀ। ਜੀਤਾਂ ਵਾਹ ਹੁਸੈਨ, ਵਾਹ ਹੁਸੈਨ, ਇਹ ਹੈ
ਕਰਬਲਾ ਜੁਪੀ ਆਵੇ ਮੈਂ ਕੁਮਰ ਸਿੱਧ ਹਾਲੇ ਆ ਮੇਰਾ ਦੇ ਜਦ